محمد علي حشيشه مدير عام سروبات. الوزير سانوغو قام بزياره ميدانيه للصالون باتيفوار. شنو المشاريع المستقبليه نتاع الجروب سروبات في ساحل العاج؟ والله احنا جروب سروبات انستالي في كوت ديفوار من 2007. صحيح قمنا بانجاز طريق سياره ابيجان يا موسكرو. توا خممنا فيو اللي فما دوموند كبيره نتاع ليموبيليي، خممنا في كرياسيون دون سوسيتي دو بروموسيون ايموبيليير. وان شاء الله à partir de 2014 on va inchallah démarrer notre premier معناها بروجي ايموبيليي ان شاء الله بقدرة ربي. انت شفتي لي الوزير بعد الزياره نتاعو شجع معناها التوانسه الكل، قال لهم سو كي سون انتريسي باش يجيو هنا، ومعناها سيرتو هو اكد على الانستالاسيون نتاعهم هنا في معناها كوت ديفوار. قال لهم راني انا جو فو با دي كو سبوت، معناها تبدا قاعد في تونس وفما معناها فاكس جاك غاديكا هذا بعث لك فاكس، ماذا به اللي يكون فما معناها شركات توانسه موجودين هنا انستالي، واللي فما معناها اون جروند دوموند سيرتو في الدومين دو ليموبيليي. واحنا توانسه تبارك الله عندنا كفاءات وعندنا معناها الاكسبيريونس في الدومين هذايا. هو شجعنا الكل باش معناها يجيو هنا pour معناها s'installer ou pour exécuter des travaux معناها dans le domaine de la promotion immobilière. سي محمد علي شنو هما العوائق؟ والله العوائق بون نقولوا قبل كانت صحيح فما معناها دي ديفيكولتي، اما تو الدوله هي كما قلت لك عندهم دون لوبليغاسيون، عندهم ان مونك نتاع دي لوجمون سوسيو، قاعدين هي الدوله بيدها تشوف وقاعده تسهل في برشا امور بور لي انفستيسور الكل اللي جايين هنا بور تو سكي بروموسيون ايموبيليير، قاعده تسهل في برشا امور. جو بونس انا لي تونيزيان كي سون انتريسي كي فول سانستالي هنا، كان فما حاجه حتى هو الوزير بيدو قال لك كان فما مشكل ولا حاجه، راهو احنا نو بارت سون معناها اوفيرت ومعناها اون بو ريزودر تو بروبليم. فماش ان سيغمون اكثر من الاخر كي انتريسون بارتيكولير لسروبات سي محمد علي والتوانسه اون جينيرال؟ ان سيغمون معناها دومين ايكونوميك عندكم شي بريفيرونس؟ والله هي هنا الدوموند اكثر منها في لي لوجمون سوسيو، فهمتني؟ هي اللي فيها اكثر دوموند، ولكن هذا ما يعنيش اللي زاد فما دوموند في الايكونوميك وفما دوموند في توسكي اوستوندينغ. فما ديزيفوريان اللي هما عايشين برا وكي فول معناها انفستير هنا في كوت ديفوار، يفول افوار معناها دي زابارتمون ولا دي فيلا ولا دي تيران ميم فيابيليزي. كنت شفت الوزير منه هو شجعني وقال لي علاش انت تو كملت 3 ترافو دو لوتوروت دو نور ومعناها فو ماشين معناها قاعدين واقفين هكاك، علاش تو نو بونس با دي مانتنون دو ديماري معناها تو سكي ترافو دو فيابيليزاسيون دو روت اي بي معناها تبيع دي تيران فيابيليزي. فهم جو بونس اللي هنا فما دوموند كبيره. انا اللي نقولوا كان فما معناها شركات توانسه اللي هما قابلين باش يجيو معناها كي فول سانستالي في معناها الكوت ديفوار. جو بونس اللي فما كومام لوبورتونيتي موجوده ان شاء الله بقدر ربي. سي محمد علي ثماشي في ميدان التصدير سلع تونسيه مطلوبه اكثر من الاخرى؟ والله انا اللي نعرف هنا فما صناعه تونسيه اللي مطلوبه هو الواحد اسمه البلاتر والسيمون بلان. والسيمون بلان هذا مطلوب. فما زاد برشا حوايج، فما شركات تونسيه اللي قاعده تجي زاد تبيع هي في السلعه نتاعها، كيما مثلا فما سوبال، فما كومام دي سوسيتي تونيزيان اللي يجيو مي كي نو سون با فريمون انستالي معناها انستالي 100%، معناها عندهم كيلكو كونتاكت وقاعدين معناها يبيعوا سلعتهم، معناها تجيهم اون كوموند ويبعثوا الكوموند هذه هنا معناها. شكرا سي محمد علي. الافاق المستقبليه كبيره للمؤسسات التونسيه في ساحل العاج. رياض عزيز، مراسله خاصه من ابيجان، جمهوريه ساحل العاج. عسلامة سي عماد، مرحبا بك. الزياره نتاعك هذه الفجئيه جيت بحذانا اليوم بمناسبه تنظيم الصالون باتيفوار. شفت اللي انت جيت معنا زرت الكوت ديفوار، ولكن عندك في مهمه اخرى. الزياره نتاعك اللي هنا جات حبيت سمعت انه فما تظاهره موجوده فيها توانسه، وانت بحب الاطلاع معنا جيت وحبيت باش تتعرف علينا. واحنا بالمناسبه انا جات مفاجاه ساره اني عرفت اللي فما
بيرو ديتود معناها مكتب دراسات موجود هنا في تونس ويعمل مش بيعمل بصفه قاره ولكن ناشط لهنا. حبيت نعرف شنو الاكسبيريونس نتاعو، كيفاش هو جاء متحصل على المشروع هذا معناها في الخدمه نتاعو، وكيفاش معناها شنو هي النشاطات الاخرى اللي هي منتظره منه. ونحب نعرف يندرى عنده النيه انه باش يواصل يخدم مع المؤسسات الايفواريه وينوي باش يستقر والا لا، وشنو هي معناها الافاق الموجوده مع مكتب خاصه مكاتب الدراسات اللي موجوده لهنا. بارك الله فيك. في الحقيقه انا حقني معناتها متواجد كعارض ايضا في المعرض هذايا، لان احنا نخدموا في ساحل العاج منذ 2010. عندنا مشاريع يعني زوز مشاريع، واحد انتهى والثاني مازال ما تمش، يهموا مسألة الحماية من الفيضانات في وسط العاصمة، والمشروع الثاني يهم لا جيستيون دي ديشي سوليد، معناها التصرف في النفايات الصلبة. نفايات الصلبة. نعاود ولا؟ الخطر الحس صح. عاود هذه المهمة نتاعك. إذا احنا نشتغل كما قلت منذ 2010 في مشاريع تهم الحماية من الفيضانات وأيضا التصرف في النفايات الصلبة في الكوت ديفوار. لأن احنا في تونس نعتبر بالنسبة للبلدان الإفريقية عندنا تقدم في الزوز ميادين هذوما نتاع 30-40 سنة أقل شيء. معناها شرعنا في الاهتمام بالقضايا نتاع حماية من الفيضانات والنفايات الصلبة منذ السبعينات، وبالتالي عندنا أقدمية نجم نصدروها. في الإطار هذا الشركة اللي أنا نمثلها اللي اسمها كونسبت، مكتب دراسات هندسي، هو يخدم في الأصل في بلدان إفريقية أخرى منذ 2001. والساحل العاج باعتبارها كانت فيها نوع من عدم الاستقرار، ما استقرت كان في 2010. دايور الزوز عقود اللي أمضيناهم ما بين الدور الأول والدور الثاني نتاع الانتخابات الرئاسية. وقت اللي فهمنا اللي ماشيين للانتقال الديمقراطي جينا صححنا العقد وبدينا نخدموا بعد الدور الثاني، معناها بعد ما استقرت البلاد. إذا أنا كما قلت حقني عارض هنا من جملة العارضين، ولكن في نفس الوقت فما المؤتمر الإفريقي لجميع الشركات الإفريقية اللي يعني تعطي في الماء الصالح للشراب وتقوم بالتطهير كما سوناد عندنا في تونس إيلوناس. فما تقريبا 50 شركة إفريقية موجودين في المؤتمر هذا اللي انعقد في نفس المدة في نفس الوقت. داير جيت في نفس الطائرة مع الأخيان نتاع باتيفوار باش نروح معاهم. بالله سي عماد ما تنجمش تقول لي فماش شركات اللي تمثل السوناد وتمثل لوناس، شركات معناها ممثلين السوناد واللوناس معناها متواجدين ولا لا اللي هما عارضين، او معناها حبينا نعرف على الاقل نقدموا التجربه نتاعنا اللي هما محتاجين لها لهنا. ويندرى هذا فما ناس منافسين لينا معناها متواجدين. طبعا وقت اللي نقول منافسين معناها من البلدان شمال افريقيا متواجدين ولا لا، واذا احنا معناها اذا احنا غايبين شنو واش يلزم باش نعملوا باش على الاقل نزيدوا معناها نحسنوا من التواجد نتاعنا في بلدان جنوب الصحراء. المؤتمر هذايا السنوي نتاع الجمعيه الافريقيه للماء اسمها اسوسياسيون افريكان دو لو، اللي هي كما قلت منخرطين فيها الشركات الكل اللي تقوم بعمليه توفير الماء الصالح للشراب والتطهير. هو مؤتمر هام جدا لانه فيه لديسيدور في البلدان الافريقيه الكل في الميادين الاثنين نتاع الماء والتطهير. مع كل اسف في التوانسه الموجودين فما شخصين، فما اخ يمثل السوناد وحده من غير ستوند، يعني السوناد مش ممثله بستوند، وفما عبدكم اللي يمثل مكتب دراسات يعني من القطاع الخاص. ما عدا ذلك ماناش موجودين بالكل. بينما في نفس الوقت وفي نفس الحين فما شركات يعني مغربية مثلا متواجدة، شركات عمومية وخاصة موجودة بكثرة في الملتقى هذايا، وعندها دي ستوند معناها كي اكسبوز معناتها التجربة نتاعهم ولو سافوار فير نتاعهم. احنا نحسوا برواحنا يعني نوعا ما
فرستري، ما نعرفش كيفاش تقال بالعربي معناها فرستري، لانه الكارد فيزيت نتاع مكاتب الدراسات التونسيه هي ما انجز في تونس، وخير شاهد على ما انجز في تونس هما الشركات العموميه اللي الان تستغل يعني تسير في المشاريع اللي انجزوهم خبرات تونسيه، مكاتب هندسيه تونسيه ومقاولات بناء تونسيه. مع كل اسف الشاهد هذا غايب مفقود، اللي باش يشهد يقول فعلا هاو عندي مشاريع عارضهم معناها نتاع ما صلح للشراب في مدينه كذا ولا في صفاقس ولا في جندوبه ولا في كذا، او تطهير في تونس معناها عندنا ما شاء الله 130 محطه تطهير، واغلبهم انجزوا بخبرات تونسيه، اغلبيه ساحقه بخبرات تونسيه، ولكن اللي يشهد باش يقدم ويعطي الشهاده هذه اللي هي اللي صلحنا مالوريزمون غايب، وبالتالي نخدموا وحدنا معناها باعانه الاخيان اصحاب النوايا الطيبه كما السيد المدير نتاع سيبكس في ابيجان، فهمتني. ما عدا ذلك نحسوا بنقص كبير في التواجد العمومي التونسي، وماذا بينا لو كان التواجد العمومي الحكومي يكون يعني متوفر بكثره. المغرب الان لوناب مثلا ديوان الماء والتطهير في المغرب هو لا يستغل شبكات الماء في كازابلانكا في الدار البيضاء، هو كارهه شبكات الماء لشركه معناتها فرنسيه ليونيس ديزو، لكن في الكاميرون في دوالا وفي ياوندي فما شركه مشتركه مغربيه كامرونيه اسمها كام ووتر هي اللي توزع في الماء الصالح للشراب، فهمت. وبالتالي احنا نراو معناتها لوناب موجوده جوست تيتر في الكونغري نتاع الاسوسياسيون افريكان دو لو، والسوناد غايبه مع كل اسف، موجوده بعنصر يعني بمدير ومدير مساعد، ولكن ما عدا ذلك يعني غير موجوده. وبالتالي ماذا بينا لو كان نحطوا اليد في اليد قطاع عمومي وقطاع خاص باش نصدروا الخبره نتاع الجمهوريه التونسيه. الله فيك سي عماد. نقطة أخيرة حبيت نسألك كيفاش حصلتوا على طلعتوا على العروض هذه وكيفاش شاركتوا فيها، وشنية معناها يندرى لقيتوا صعوبات فماشي هكا تسهيلات من طرف البنوك من طرف مؤسسات عمومية هكا باش تعاونكم شوية باش تدخلوا في الأسواق الإفريقية؟ اللي كنت نقول فيه على المؤسسات الحكوميه المهتمه بالقطاعات نتاع الماء والتطهير ينطبق ايضا على القطاعات الاخرى، على القطاع المالي مثلا التونسي اللي هو غايب تماما مش موجود مع كل اسف، يعني ما عندناش بنوك تونسيه موجوده معناتها في افريقيا. كان عندنا بنك الشركه التونسيه البنك كانت عندها فيليال في موريتانيا في السنغال عفوا اسمها لا سوسيتي تونيزو سينيغاليز دو بنك، منذ 5 سنين بعتها. لمن بعتها؟ بعتها للتجاري وفا بنك المغربيين وفي النيجر انا اي وفي النيجر، ولكن خرجت انسحبت وباعت الحصه نتاعها للتجاري وفا بنك. وبالتالي التواجد المالي نتاع البنوك التونسيه معدوم تماما مش موجود، بينما البنوك المغربيه موجوده في تقريبا 15 بلد افريقي. هذا نقص. السفارات نتاعنا يظهر لي سفاره ابيجان تشمل 6 ولا 7 بلدان. سفاره تونس في ابيجان عندها 3 بلدان، سفارة تونس في السنغال كيف عندها 3 بلدان تشرف عليهم، سفارة تونس في الجابون ربما عندها 3 ولا 4 بلدان في الكاميرون. في الكاميرون هي موجودة في الكاميرون ولكن تشرف على 5 بلدان. بالتالي فما ضعف كبير في التمثيل الدبلوماسي، المعلومة ما تجيناش عن طريق القنوات الدبلوماسية. نخدم وحدنا تقريبا، عندنا ان سيرفيس يعني نتاع بروسبكسيون يعني كوميرسيال، هو اهم سيرفيس عندنا في الشركه في الكونسيبت، هو السيرفيس هذايا متوفره فيه اطارات معناها موارد بشريه كفءه من طراز عالي، دبلومي في الماركتينغ انترناسيونال، يعني عنده جهات في الماركتينغ انترناسيونال باش ينجموا يتابعوا ويبحثوا. نو سوم ابوني زاد بليزيور سيت انترنت اللي يسمحوا لنا باش نطلعوا على لي زابل دوفر اللي خارجين. Nous sommes abonnés à des journaux en ligne, les journaux مثلا فراترنيتي ماتان ولا لو سوليي في دكار باش نجموا نتبعوا ايضا معناتها لي زابل دوفر اللي يخرجوا في الصحف كذلك. وايضا التواجد نتاعنا في اطار يعني المشاريع كي نزوروا احنا بلدان كيما انا كي نزور البلدان ايضا نمشي نبحث عند الوزارات وعند معناتها لي دونور دوردر، نبحث على المشاريع اللي باش تخرج في العام القادم مبرمجه، وبالتالي تبدا عندي فكره ونتابعوا. والمتابعه يعني لازمها تكون يعني طويله النفس، معناها ساعات مشروع نبداو يعني نهتموا به في 2002 نصحوا العقد في 2006 صارت لنا هذه.
جينا نتابعوا في 2002 في الموزمبيق، العقد تصح في 2006، 4 سنين متابعه. لازمكش ترخ لازمكش تبخل، ولا هذا هو يعني. وكنا ونعرف اللي سيبكس يعني عنده نشاط في الناحيه هذه، اما يده وحدها ما تصفقش، فهمت؟ ما ينجمش هو يعني شمس تغطي على كل شيء، وبالتالي وسيبكس هو بيدو في ابيجان في افريقيا جنوب القاره جنوب الصحراء، فما كان تمثيليه واحده تاع سيبكس في ابيجان. في بقيه البلدان ذراعك يا علاف، فهمت؟ ما فماش اعانه وما فماش سند بالكل يعني، فهمت؟ بارك الله فيك. فماش مزيان مشكورين. على كل حبيت نشكرك انا على البسطه هذه اللي اعطيتها لنا فيما يخص تواجد مكاتب الدراسات بالدول الافريقيه، وهذا شيء يفرحنا لانه توا انا اكتشفت اللي فما الرابع مكتب اللي هو متواجد بصفه منتظمه، ولو حتى ما عندكش مكتب مفتوح ان شاء الله في القريب، ولكن بعد معناها كومات انجينيرينغ ولو انا نقولهم، بعد سيت تونيزي وبعد ستودي، توا نشوفوا انه فما كونسيبت اس ا زاد متواجده، وان شاء الله مكاتب اخرى الدراسات تعمل على منوالهم وتكون ناشطه في الدول الافريقيه. بارك الله فيك سي عماد. شكرا على وجهك. Parce que l'État peut mettre à notre disposition des terrains pour ce type de logement. Il faut la promotion. Voilà, d'accord. Parce que c'est important et nous après, avec les adresses, l'infrastructure, envoyer dans ma région. C'est l'État qui nous prend c'est une fondation pour les et nous sommes installés des travaux publics. Voilà, cher ami. Voilà, voilà. Comment ça va? Vous allez bien? Bien. On va aller visiter. Ah oui, si je reconnais. Je reconnais même qu'il y a la maison là-bas. S'il y avait cette végétation à Tunis, monsieur le ministre, on serait très heureux. Malheureusement, ce n'est pas le cas. Mais nous, elle est beaucoup qu'on fait rien avec, donc c'est parti. Mais les sentiments qui m'animent sont des sentiments de joie extrême. Comme vous le savez, entre la Côte d'Ivoire et la Tunisie, c'est un mariage, je dirais presque millénaire, que les présidents Bourguiba et Houphouët-Boigny ont inauguré. Et depuis ces années-là, on est resté vraiment en très étroite relation. Mais c'est récemment, depuis la réalisation de cette autoroute mythique que tous les Ivoiriens ont attendu depuis si longtemps, entre Sengrobo et Yamsokro avec l'entreprise tunisienne Soroubat, que les relations au niveau de l'entrepreneuriat, au niveau des affaires, s'est vraiment conforté. Et depuis ces années-là, pratiquement depuis 2006, régulièrement, des délégations ivoiriennes ou des délégations tunisiennes viennent et partent. À la faveur de l'ouverture à nouveau de la Côte d'Ivoire au monde et la fin de la crise, la reprise de la croissance, je pense que c'est le moment que les grandes entreprises tunisiennes ont saisi pour venir en partenariat avec les entreprises ivoiriennes aider à la relance pour que
comme l'a dit le président Alassane Ouattara, à l'horizon 2020, on puisse parler d'une Côte d'Ivoire émergente. Et je pense que c'est quelque chose qu'il faut faire ensemble parce qu'aujourd'hui, on est dans la logique de la complémentarité et de la fraternité. Donc ce salon est un salon du bâtiment et de l'immobilier. Vous savez que les besoins du pays, aussi bien en logements sociaux qu'en logements de standing, sont extrêmement importants. Qu'avec la venue de la BAD, mais également de beaucoup de multinationales qui délocalisent sur Abidjan, il y a une forte pression sur la demande en matière de logement. Donc ce salon arrive à point nommé pour répondre à un besoin de la Côte d'Ivoire. On espère qu'ils ont pu nouer de nombreux contacts. En tout état de cause, je viens ici au nom du gouvernement ivoirien, après mon collègue de la construction, pour réaffirmer à nos amis tunisiens que la Côte d'Ivoire soutient fortement la venue d'entrepreneurs tunisiens, d'ailleurs dans tous les secteurs d'activité, pour qu'ensemble nous puissions construire, je dirais, ce pays-là. Donc moi je suis très heureux. Ce que j'ai vu également m'a édifié. Je savais qu'en ayant été 2 ou 3 fois en Tunisie, j'ai vu le niveau de développement et je savais qu'ils pourraient faire du travail de qualité. Mais les exposants que j'ai vus ici m'ont véritablement édifié, que ce soit dans tous les matériaux de construction, mais que dans le domaine de l'architecture, dans tous les secteurs qui touchent au bâtiment, on a vraiment affaire à des entrepreneurs qui fournissent une prestation de très haute qualité et qui n'a rien à envier, je dirais, à d'autres pays développés. Donc pour nous, c'est vraiment encore un signe positif pour dire qu'après Soroubat, de grandes entreprises tunisiennes viendront ici également pour réaliser de grandes choses. En tout cas, je les remercie, je les félicite, je les encourage et je leur dis que le gouvernement ivoirien est à leur disposition. Monsieur le ministre, pour El Hiwar Télévision, quand est-ce qu'on aura le plaisir, quand est-ce que vos amis tunisiens auront le plaisir de vous recevoir à la tête d'une forte délégation d'opérateurs, entrepreneurs, promoteurs immobiliers ivoiriens? Mais comme vous le disiez tout à l'heure, vous prévoyez d'ici le mois de juin qu'une délégation ivoirienne puisse se rendre. Je vais en discuter. Tout à l'heure, vous verrez donc le Premier ministre qui va vous donc recevoir en audience. Je discuterai avec lui pour que certainement au cours de ce premier semestre, je puisse moi-même, si mon collègue de la construction également est disponible, conduire une délégation de haut niveau d'entrepreneurs, mais également d'acteurs du service public ivoirien, de banquiers, pour venir en Tunisie et exposer véritablement nos besoins, les opportunités de la Côte d'Ivoire. Mais au-delà de la Côte d'Ivoire, et c'est ce qui est important de dire, mais vous avez dû le remarquer, la Côte d'Ivoire est au milieu d'abord de 8 pays francophones en fait, qui partagent en commun la même monnaie, est au centre donc d'un marché de près de 100 millions d'habitants. Donc c'est non seulement la Côte d'Ivoire, mais le Burkina, le Mali, le Niger, le Bénin, le Togo. Et je pense que c'est quelque chose de vraiment porteur. Également, au-delà de ces pays francophones, il y a également la CEDEAO, qui est un marché de plus de 300 millions d'habitants. Donc je pense que c'est véritablement promoteur et on souhaiterait que les Tunisiens puissent être des acteurs majeurs sur la construction de ce grand marché de l'Afrique de l'Ouest. Donc je serais vraiment heureux, moi-même, de conduire cette délégation-là pour venir parler à tous nos amis et nos entrepreneurs tunisiens qui n'ont pas tous la possibilité de faire le déplacement ici, leur présenter la Côte d'Ivoire, leur montrer les opportunités afin que nos relations commerciales bilatérales et nos échanges soient plus fructueux. Nous avons organisé une délégation et un salon, en fait, exactement un salon de bâtiments bâtivoirs. C'est une suite de plusieurs manifestations qu'on a organisées en Côte d'Ivoire. Ce n'est pas la première.
et ce ne sera pas la dernière aussi. Je remercie infiniment Monsieur le Premier ministre qui nous a accueillis aujourd'hui chez lui. Je remercie au nom de toute la délégation le ministre de la Construction et de l'Habitat, Monsieur le ministre aussi de l'Infrastructure, qui ont bien voulu venir honorer par leur présence l'organisation du salon qui a duré du 18 au 20 jusqu'à aujourd'hui. La délégation tunisienne, elle est composée de plus que 30 entreprises et composées notamment par des consortiums. Ils sont venus en force. Ils voudraient participer à la réalisation de programmes qui a été dicté par le président Ouattara, et nos participants, enfin les entreprises tunisiennes qui ont répondu présents, ils voudraient mettre la main pour permettre à l'équipe, disons, à l'équipe dirigeante d'honorer ses engagements. On est prêt à sacrifier dès que nous allons avoir, disons, comme nous a promis Monsieur le ministre, le Premier ministre, qu'il y aura des terrains qui seront disposés à la délégation tunisienne, et notamment les promoteurs, les architectes tunisiens. Donc on est là. Nous voudrions être à la hauteur et aux attentes des Ivoiriens. Nous savons très bien que la Côte d'Ivoire, il espère devenir un pays émergent d'ici l'année 2020. L'expertise tunisienne, elle est présente pour booster un peu ce qui existe déjà en Côte d'Ivoire, et notamment dans le domaine du bâtiment et de construction. Vous seriez prêt à investir combien en Côte d'Ivoire? Combien vous seriez prêt à investir? Bon, il n'y a pas de chiffre d'affaires au départ, mais on est prêt à avoir minimum 10 000 logements pour commencer. Et comme les Tunisiens préfèrent aussi avoir de différents niveaux, enfin, on ne veut pas se limiter aux logements sociaux, mais on veut participer aussi au logement économique, au logement de plus haut standing, quoi. Donc on voudrait créer, comme on dit mes collègues, un cadre de vie, donc ce n'est pas des dortoirs qu'on va construire, mais plutôt des cités là où il y a bon avis.